تربت ءَ آل پارٹیز ءِ کنوینئر، جے یو آئی صوبہی نائب امیر ءُ ایدگراں پریس کانفرنس ءِ لوٹ کتگ کہ ڈونگو ویل ءِ ملزم دزگیر کنگ بہ باں، اگاں ناں زہرشانی درشان کنگ بیت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ پارٹیز کیچ ءِ کنوینر خلیل تگرانی ءَ ڈنک ویل ءِ بابت ءَ پریس کانفرنس کت ءُ گوشت کہ تربت ءِ تہا گاڑیانی سیاہیں شیشگ، تپنگانی پدرائی ءِ سرا زوت بندش جنگ بہ بیت ءُ ڈنک ویل ءِ ڈنگانی سروک ءُ اصل ملزم دزگیر کنگ بہ بنت۔ شہید بوتگیں زالبول سرکاری شہید لیکگ ءُ کہول ءَ حق دیگ بہ بیت۔ ٹپی بوتگیں چک ءِ آپریشن ءُ علاج ءِ ہرچ ءَ سرکار بہ دنت۔ آئی ءَ دیمتر ءَ گوشت کہ سیاہ کانچیں گاڑی والا کہ ترگاں، کارڈ ہولڈر کہ گوشگ بیگاں، کارڈ گوناں، سرکار ءِ تپنگانی بڈائیں۔ آ کستیں ہچ بلوچی روایتاں کستیں نچاران پامال کنگاں، لوگ پہ لوگ ءَ دزی بیگاں۔ ءُ پنچ شش ماہ پیسرا بیتا ءُ گوستگیں روچا ادا ڈنک ءَ ہم بیتا۔ اول چی کہ غیر سرکاری ایک مردم ہستاں، آہاں مسئلہ کنگے ضرورت چی اور آہاں تپنگ پرچا بڈائیں؟ آیا پولیس اور ادا لیویز انچو ناکام ہیں، ادا ریاست ءِ ایدگہ اہلکار انچو ناکام ہیں کہ عام مردماں کستیں تپنگ بڈا بدے ءُ کستیں کار بگر؟ اے ویل ءِ حوالہ ءَ جے یو آئی بلوچستان ءِ صوبائی نائب امیر مولانا خالد ولید سیپی ءَ مرچی پریس کانفرنس کت ءُ گوشت کہ ڈنک ویل ءِ ہلاپ ءَ سیاسی پارٹیز محکمیں السی جنزے بنا بہ کن انت، روایتی مذمت ءَ چہ اے وڑیں ویل گرودار کنگ نہ بنت۔ آئی ءَ گوشت کہ پوریں کیچ ہما جتا کہ دز ءُ ڈنگ ہماہانی حوالہ ءَ انت۔ اگر اے جتا ضرورت انت، جتہانی جوڑ کنگ اگر ضرورت انت، گڑا لاپ ہم دیگ بہ بنت، آہانی واسطہ اخراجات ءِ بندوبست ہم کنگ بہ بی، پولیس ءِ بجٹ کاٹ کنگ بہ بی، تو یک حصہ آہاں دیگ بہ بی کہ آ ضرورت ہم، تو آہاں وتی لاپ ءِ شوہاز ءِ واسطہ دزی ءُ ڈنگی پرماگ مہ بی۔ دزی ءُ ڈنگی پرماگ ءِ صورت ءَ عام عوام ءِ رد عمل باز خطرناک بیت ءُ باز تشویشناک بیت، یک خانہ جنگی ءِ صورت حال اختیار کن۔ آل پارٹیز ءُ جے یو آئی ءِ جتا جتائیں پریس کانفرنس ءَ چہ گوشگ بوت کہ بلوچ رواج ءُ رہبندانی لگتمالی ءُ تربت ءِ امن ءُ ایمنی ءِ ہراب کنگ ءِ اجازت دیگ نہ بیت۔ عکس کش بلال بار اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔